ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تائیں کپرو ما خبر ڈیندا ہوں کپرو لگ عزيز ڪالوني میں شهرين موٽر سائيڪلون چوري ڪندڙ گروھ جي هڪ رڪن کي موٽر سائيڪل چوري ڪندي جھلي ورتو آهي پرکو بيل گلي ۾ بيٺل غلام شبير قائم خاني جي موٽر سائيڪل جو لاک ٽوڙي چوري ڪئي پئي ته شهرين علائقي واسي پهچي ويا جن چور کي بڄندي جھلي ورتو جنهن کان پوءِ پوليس کي اطلاع ڪيو کپرو پوليس بر وقت عزيز ڪالوني پهچي چوري ڪندڙ پرکو بيل کي گرفتار ڪري لاقب حوالي ڪيو ۽ کپرو پوليس غلام شبير قائم خاني جي فرياد تي پرکو بيل تي موٽر سائيڪل چوري جو کيس داخل ڪيو ويو جڏهن ته عزيز ڪالوني مان گذرل ڪجهه ڏينهن اڳ ٻه موٽر سائيڪلون چوري ٿي چڪيون آهن جنهن جا به چور کپرو پوليس اڃا تائين گرفتار نه ڪري سگهي آهي مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com